السلام علیکم ناظرین، میں فضل عباس ظفر، تساں ݙیہدے پئے میݙا یوٹیوب چینل۔ اڄ میں جیڑھے جوان نال تہاکوں ملاوݨ والا ہاں، اے او جوان ہے، 1997 وچ اساں کٹھے بھرتی تھئے ہاسے، 28/6/97 وچ۔ اور ایندے نال سارے ملازم بھرا جیڑھے سارے ہوندے ہن نا، ایندے نال ہتھ نہ ملیندے ہن، سلام ولا کے پاسے تے تھی ویندے ہن۔ اوندی وجہ اے ہے، جیڑھا ایکوں ہتھ ملیندا تے ولا اوندا ہتھ کائنا ہوندا، جیڑھا ایکوں ڳلا پیندا ہا تے اونجا اے پسلیاں کائنا ہوندیاں ہن۔ اللہ دی رحمت ہے، ایندے کول اتنا طاقت ہے ایں بندے دے وچ۔ اور اے بندہ بھرتی تھیوݨ کنے پہلے پتھریں دا کم کریندا ہا، ٹرکیں دے اتے پتھر لوڈ کریندا ہا اور ونڄ کے دریا تے او پتھر لہیندا ہا، سپر ٻدھیندے ہن جتھاں۔ اوندی وجہ توں، اوں کسرت دی وجہ توں، اوں مشقت طلب کم دی وجہ توں ایندے ہتھ ہن جیڑھے اتنا پختہ تھی ڳئے ہن۔ اے ساݙا یار منظور حسین جویا، اسسٹنٹ سب انسپکٹر پنجاب پولیس۔ اے اوں ویلے ایندی ہیبت اتنا ہوندی ہئی جو دوست مذاق وچ وی ایکوں آہدے ہن، پر تیرے نال ہتھ نہیں ملاوݨا چاہیدا، تو مذاق مذاق آہدے ہن، ہتھ بندے نال ملیندے۔ ول ایں شودے کوں 2001 وچ تھئے نا سئیں؟ 21۔ 2021 وچ ایکوں فالج تھئے۔ تہاکوں ݙسݨ دا اے مقصد ہے جو ساری عوام، ساری پبلک جیڑھی پنجاب پولیس کنے متنفر رہ ویندی ہے، تے میں انہیں کوں اے ݙسݨ چاہنداں، پنجاب پولیس دے وچ کثرت ہے جیڑھی، جیڑھی جمعیت پولیس ہے، او حق سچ دی ساتھی ہے، پبلک نال محبت کریندی ہے۔ کجھ لوگ ہن جیڑھے نفرت کریندن اور انہیں دا کردار ہے جیڑھا، او جمعیت پولیس دے اتے حاوی ہے۔ اے ساری بدقسمتی ہے۔ منظور جویا پبلک نال محبت کرݨ والا بندہ، دوستاں لاوݨ والا بندہ، اور لوگ ایکوں یاد کریندن۔ ہݨ وی دوست ہن ایندا، اتھائیں ملݨ آ ویندن لوگ۔ اے ݙیکھو، سارے نوجوان، سارے دوست، سارے پتر، سارے بھرا کینجھیاں قربانیاں ݙے ݙے کے کیڑھے سٹیج تے پہنچدن۔ ہݨ اے جوان جیڑھا ایں کیفیت اچ ہا، جیندی میں جوانی، طاقت، ہر شے تہاکوں ݙسائی ہے، تے ایکوں ہݨ تھی ڳئے فالج۔ دوران ڈیوٹی تھئے، آن ڈیوٹی تھئے، ڈیوٹی دی وجہ توں تھئے، ذہنی ڈپریشن دی وجہ توں تھئے، کم سمݨ دی وجہ توں تھئے، کھاوݨ دا کوئی ٹائم کائنا ہا، ڈیوٹی، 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 ڈیوٹی۔ اوندے وچ ایں غریب کوں فالج تھی ڳیا۔ کݙاں فالج تھیا سی؟ 2001 وچ۔ 2001 وچ فالج تھئے، ہݨ 21۔ 2021، 2021 وچ فالج تھئے۔ ہݨ اوندے نال الویندے ہیں اور تساں سݨسو اوندی جو کیفیت ہے، جو ڳالھ ہے۔ منظور صاحب، کیا حال ہے؟ ٹھیک، الحمدللہ۔ ٹھیک ہو، خوش ہو؟ امن ہے، سکون ہے۔ کیویں گزردی پئی ہے؟ بس ٹھیک، الحمدللہ، شکر اللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہݨ محکمے دا او تنخواہ والا سلسلہ ہے پیا؟ ہاں، ساتھ محکمے دا ہے۔ اچھا، اچھا۔ اڳے سݨدا تھے ٻیلی یار، ڳالھیں جان ہے تے جان ہے۔ ہاں۔ اساں دی کیا ڳالھ ہوندی ہے؟ ذرا زور دا۔ ہݨ پتہ لڳے جو بلے واقعی جان ہئی تے جان وی ہا، ہاں۔ جان کائنی تے جان ہی کائنی۔ صحیح ڳالھ ہے، صحیح ڳالھ ہے۔ ہݨ کتنا بیٹن تہاݙے سئیں؟ میݙے چھی بیٹن۔ چھی بیٹن، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہݨ اتھوں دیہات کوں چھوڑ کے شہر وچ کیوں آ ڳئے، ایندی کیا وجہ ہے؟ اوہ ویسے محکمہ وچ مطلب کہیں ویلے ضرورت پوے، آ نہ سڳدا پئے۔ ہاں۔ کہیں ویلے محکمہ سݙ گھندا، کوئی کم کار ہوندا۔ صحیح، صحیح۔ کݙہیں کوئی او آر ہویا یا کوئی آرڈر، ایہو دربار ہویا یا کوئی محکمہ نا کوئی چھوٹے موٹے کم، اݙو آوݨے بعد مسئلہ بݨدا۔ مسئلہ بݨدا۔ او سپر دا ناں کیا ہے تہاݙے دا؟ میرانی والا۔ میرانی والے سپر تے رہائش ہے منظور خان دی، جھوک اترا دے نال۔ او اگر محکمہ کہیں ویلے سݙ گھنے ہا تاں اتھوں آوݨ ہݨ مسئلہ بݨدا، کیوں جو فالج زدہ جسم ہے، اوندی وجہ توں ہݨ کرائے تے آیا ٻیٹھے اتھاں ڈی جی خان۔ میݙا اے یار ہے اور میݙا ٹولیوال ہے۔ ٹولیوال کنے علاوہ ساݙا روم وی ہکو ہوندا ہا، کھٹڑے وی ہکی جا تے کٹھے ہوندے ہن، بھڑاند وی زور دی ہوندی ہئی۔ ایویں کوئی ٻئی طرح کوئی؟ ہاں، بھلا اے تے منی دے آپ پاسے۔ منی دے آپ پاسے، اصل۔ تساں کوئی محکمے دے حوالے نال کوئی ڳالھ کرݨ چاہو تاں، پبلک کوں ݙسݨ چاہو تاں؟ نہیں، محکمے جو تھا تے بالکل اپݨے ایماندار نال ڈیوٹی کیتی ہے، تہاکوں پتہ ہے پیا کہ جب میں ٹریننگ کراں، میرا ناں کیا رکھیا بھائی؟ ہاں۔ پکا سپاہی۔ منظور؟ پکا سپاہی۔ پکا سپاہی، ہاں، پکا سپاہی۔ ہوں وجہ توں آہدے ہن مارکا، اے ہتھ سخت ہوندے ہن۔ اپݨے نیک نیت نال ڈیوٹی کرے تھا، لیٹ رہ ڳئے، بالکل ایمانداری دی۔ اساں چکویندے ہاں ڈیوٹی توں، پی ٹی توں، ٹائم کنے ایݙے اوݙے، اے نہ چکویندا۔ اے 2 منٹ پہلے تیار تھیا ٻیٹھا ہوندا، تے سارے ملازم وی کوں آہدے ہن، اے پکا سپاہی ہے۔ بھئی اے ٹریننگ کائنی کیتی، اڄاں پہلے کنے سپاہی بݨ ڳئے۔ اچھا، بھلا بیمار رہن تے محکمے ساتھ ݙتے، ٻیا کہیں نہیں ساتھ ݙتا۔ محکمے ساتھ۔ محکمے بہت ساتھ ݙتے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ خاص طور تے ساݙا جیڑھا انچارج لیڈر نے صادق حسین صاحب۔ ہاں۔ صادق حسین کہاوڑ۔ ہاں، محمد شکیل صاحب۔ ماشاءاللہ۔ ہاں، انہیں دا ٻہوں میݙے نال تعاون ہے۔ او پوری ایلیٹ فورس نال تعاون، اتنا تعاون ہے کہ ہݨ میݙا اتھاں میݙا ذاتی کم ہوئے، کئی ملازم میں کال کراں۔ صحیح ہے۔ کوئی ذاتی کم یار میݙا کرݨے، ہوں ویلے آوے۔ اے تیݙا اخلاق ہے منظور حسین۔ نہ تے میں ڈھیر سارے بھرا رلدے ودن جنہیں کوئی نہیں سݨدا۔ محکمے وچ وی۔ نہ، نہ، محکمہ تاں ایلیٹ وچ ٻہوں ہک ٻئے نال تعاون کریندے۔ اے کیوں جو منظور خان ایلیٹ ڈیوٹی کریندا رہ ڳئے، او ݙسیندے پئن ایلیٹ والے جیڑھے دوست ہن سارے، او ٻہوں تعاون کریندن۔ محکمے میݙی ایں مرض دے وچ میݙی ٻہوں تعاون کیتے، اے محکمے دی مہربانی ہے یا محکمے اپݨا فرض ادا کیتے۔ بہرحال میݙے نال محکمے دا ٻہوں تعاون ہے۔ ہݨ تساں کوئی آخری پیغام اپݨا پبلک کوں یا پولیس دے حوالے نال ݙیوݨ چاہو تاں بسم اللہ۔ پبلک واسطے اے وی پیغام ہے کہ اساں جیڑھے پولیس والے، اساں تہاݙے وچوں آئے، عوام وچوں ہی آئے، ساݙے تہاݙے جیڑھے پبلک دا کہیں سوچ رہے، بلے رہے، سارا کجھ ہے پولیس۔ ایندے چ جیڑھے مین آدمی نہیں بنا، رویہ ٹھیک نہیں، رویہ دی ہک وجہ میں جیڑھی آہداں کہ انہاں دی ڈیوٹی ٹائمنگ بہت زیادہ ہے۔ جیڑھا بندہ اٹھ ساری رات جاڳدے، گشت کریندے، سویرے اوندی دفتری پیشی ہے، مگر اوندا اخلاق کیا ہوسی؟ صحیح ڳالھ، صحیح ڳالھ، صحیح ڳالھ۔ منظور خان آہدے پئن سی، بیسیکلی محکمہ پولیس دی اخلاقیات دی وجہ ڈیوٹی دی زیادتی، وقت تے نہ سمݨ، نہ کھاوݨ۔ ہݨ سویرے اٹھسی، جیل ویسی، جیل کنے ملزم گھن کے عدالت، عدالت کنے واپس آوسی شام کوں گشت، گشت کنے سویرے ولا پیشی۔ ݙسو ایں حالت وچ بندہ کیا تھی سڳدے؟ ایہو کجھ ہی تھی سڳدے۔ نہ اوندا حواس جا تے، نہ اوندا ذہن جا تے۔ پاکستان زندہ باد۔